ها حبي جسته، سمعت هذا الزمان شو منزل؟ لا والله ما www.iq-rap.com. يلا روح. غيرك تبغاها تجيك المسبة راح تجيك على كيفهم. صلح شوف ماشي لقدام، ايش رايك بالتشفير مش اعدام؟ دام وحش العين ارمي سلاحك وارفع عالم الاستسلام. استسلم انت الاول، ترى ما انت فالح بالبارت. حذرتك مرة ومرتين لا تقرب حدي يا الكلب، بس جدك حقك وبيتك من يكثر طور زمال. امامك ابن بغداد الصاقر عينك يا حيوان، لا تتعدى اللون الاحمر يلا ضب لسانك شب. انا غني فلوي وبولع ناري على جو العدوي، وانعل ام امك كش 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 يلا برا الساحة دي. مش راح تقدر تبقى لقدام، هذه مصلحتك ملكاش مصلحة بنت الملك. قاعد على عرش كأني زعيم، شنو زعيم يكون قدام الملك؟ مش راح تقدر تبقى لقدام، هذه مصلحتك ملكاش مصلحة بنت الملك. قاعد على عرش كأني زعيم، شنو زعيم يكون قدام الملك؟ انزل يا ابن القحبة ترى مليت انا من حسك، لهالدرجة مضغوط مني ومعلي نبرة صوتك. انا حس الحين نفسي مضيع وقتي وما انا فاضي لك، خلص لك جاستن شوية ينيش امك على لحنك. تعال يا جاستن ربي لي هالمنك على اسلوبك، تعال يا جاستن ربي لي هالمنك على اسلوبك. No, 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 I'm hearing a feeling. Justin come and I'm beating, pumping your holes and make your ceiling away. I'm bumping your head, boom, boom, boom. Give me your mouth and raise in your face and let me spit and roll your nigga. Take a breath and what you got, you flying to the hell I get you this. Hell I get you this. Hell I get you ها this. ابن القحوة هسه انت فرحان، نزلت عليك وشهرتك يا اخو القحوة، وعليك وعلى دولتك الخايسة يا ابن القحوة. قال شنو والله وحش العين. لا ليش مو وحش العراق القحوة؟ اسمع اخت التنيج، اذا تجيب العراق على لسانك امك انيتشي. قلت لك يعني انا نزلت عليك دسم البطولة وانت انسحبت فالخرا وكان.